السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ ہے، اڄ جوڑیاں روائے تے میں ویندی پیاں پیسے کڈھواوݨ۔ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 8 دا۔ تے ٻالیں کوں چھوڑݨ آئی ہاں اتھاں ماموں دے گھر، تے اے ٹیوشن ویندن 9 وڄے، تے میں پہلے ویندی پیاں، رش زیادہ تھی ویندے، ایں وجہ کولوں پہلے پہلے جاہ مل ٻہساں، ملساں جاہ تکھے تے ول تکھے اتھوں پیسے کڈھوا کے جلدی گھر ولساں۔ مطلب ٻالیں کوں ماشاءاللہ چھٹی تھی ویندی ہے 12، 1 وڄے۔ تے اے ݙیہدے پئے ٻالیں دے بستے پھٹے پن ایݙے۔ حالی کوں تروپے مروا ݙینی آں۔ مطلب سکول جیڑھلے کھل ویسن ول انہیں کوں، انہیں دا نویاں وردیاں وی گھنݨیاں، یونیفارم گھنݨے، انہیں دے بستے وغیرہ گھنݨے، جتیاں وی گھنݨے۔ جیڑھے جیڑھے میرے بھیݨ بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہیں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرمائے۔ ہک تہاݙے سبسکرائبر کرݨ نال کہیں دی زندگی دے مسئلے حل تھی سڳدن۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ اڄ تہاݙی بانو شہزادی موئی موئی بچی ہے۔ ہاں، رناں گھٹ سٹیاں، ایویں اتنا رناں، اتنا رش ہے، شکر ہے میں پہلے ڳئی ہاں تے گھن آئی ہاں۔ او ٻالیں دے ملے کائنی پیسے، لیکن 2000 گھن آئی ہاں۔ 2000 ملے، جیڑھا نواز شریف، شہباز شریف ݙیندا پئے، او 2000 ملے، ٻالیں آلے انہیں کہیں یکم دو اتوں چیک کروائے۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ ہݨ آئے سے، تھکے ودے سے، یا پاݨی پیوݨے سے، پاݨی پی گھنوں، ولا تہاکوں گپ شپ کریندے۔ ݙیکھاں کیا کیتے نے؟ کچا بھنی کھڑن ٻال۔ دوپہر the time ہے، ٹائم تھیندا پئے تہاکوں ݙکھینی آں۔ 12 وڄ کے 10 منٹ، حالی کائنی تھئے، تقریباً 9 منٹ۔ تے میں چاہ پکیندی ٻیٹھی ہاں فیضو واسطے۔ فیضو مزدوری توں آیا ٻیٹھے تے میں پکیندی پئی ہاں بھاڄی۔ فیضو وی ٻہوں رڑدے، آہدے گھیو گھٹ سٹیا کر، لیکن اڄ زیادہ سٹی ٻیٹھی ہاں، گھٹ کرینی آں۔ وت فیضو سݨ گھدا تاں ول میری خیر کائنی آئی۔ چاہ وغیرہ میں پکا گھدی ہے، پیندا ٻیٹھے فیضو، تے ٻیا تاں ݙسینی آں۔ تے اے بھاڄی پکیندے پئے سے، تے بھیا تے میں اڄ اساں پیسے کٹھے رلا کے، ادھے پیسے اوں ݙتن، ادھے اساں رلائن۔ تے اساں پکیندے پئے اڄ مرغی۔ مرغی کافی عرصے توں بعد پکیندے پئے۔ ایویں ڳالھ، ٻی ڳالھ ہے۔ تے عورت دا کم کیا ہوندے؟ ایہو ہوندے، کچن سنبھالݨ تے ٻالاں کوں سنبھالݨ، ٻیا کیا کر سڳدی عورت؟ اے سامݨے ݙیہدے پئے پردہ لڳا کھڑے۔ اے اݙو پردہ تھیندے۔ تہاکوں اڳے پچھلی ویڈیو اچ میں ݙس چکی ہاں۔ تے ہک میں آکھے مکان دا، لیکن ایں وی ساکوں ٻہوں ساری سہولت ہے، کیوں؟ انہیں the machine اساں استعمال کریندے ہیں۔ انہیں دے یعنی کہ فریج کھڑے تھیا، پاݨی شاݨی وی اساں پیندے ہیں انہیں دے فریج دا۔ تے گیس اے پیا لڳا ہویا، اوہے لوائی پن گیس وی۔ اساں روٹی بھاڄی پکا گھندے ہیں۔ جیڑھے ویلے ہوندی ہے تاں ݙے ݙیندے ہیں، نہیں ہوندی تاں پچھے اساں آپ پکیندے ہیں۔ او ساݙے نال تعاون ہی ٻہوں کیتے ودے، بس تھیندا ایہو پردے دا مسئلہ ہے ٻہوں، یعنی کہ بس اساں اپݨی احتیاط کرنے ہیں، تہوں واسطے تہاکوں او سائن اساں نہیں ݙکھا سڳدے۔ کیوں وجہ کولوں؟ ایہا وجہ ہی ہے۔ تساں آہدے ہوسو بھئی ساکوں گھر دا وزٹ نہیں کرویندی۔ کیا کرواواں وزٹ؟ ایہو مسئلہ ہے کہ پردے دا مسئلہ تھیندے، اساں اوݙے کیمرہ گھن کے نہیں ونڄ سڳدے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ ماشاءاللہ کھانا پک چکے ساݙا۔ ادھی بھاڄی میں بھیا ہوݨی پا ݙتی، ادھی اپݨے واسطے رکھی ہے۔ پکا گھدی میں۔ تے ہݨ ٻال کھاندے ٻیٹھن روٹی، فیضو وی کھاندا ٻیٹھے، سارے کھاندے ٻیٹھن، لیکن میں الڳ کھاندی ٻیٹھی ہاں۔ او کھاندے وے تاں میرے ویورز کھاندے وے تاں ست بسم اللہ۔ الحمدللہ کھانا اساں کھا گھدے۔ شور ہی تہاکوں پکھے دا آندا پیا ہوسی، کیا کروں، گرمی ہے پئی، پکھا بند کرنے ہیں تاں ول زیادہ مسئلہ تھیندے، گرمی زیادہ ہے۔ اڄ وی گرمی ہے، کل وی ہئی، اڄ وی زیادہ ہے۔ ماشاءاللہ اذاناں وی آئیاں پن، تریگا ٹائم تھیندا پیا تقریباً 2 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ میں چاہ پکیندی پیاں، فیضو دی ولا چاہ پکا پکا میرے بٹھے ٻلائی ویندے۔ ہاں، چاہ پکا پکا بٹھے ٻلائی ویندے۔ خرچہ جیڑھا تھیندا پئے، صلاح سݨ سلاں چاہ دا سر چڑھا کھڑا، ݙوجھی تریجھی منزل تے وینا۔ او ایویں مزدوری ݙیندن سب کوں۔ توں او چاہ کیا آہدن، او آہدن بھئی چاہ زیادہ پیتی کر، ایویں نا۔ توں چاہ پکاوݨ میں ٻاہروں تھی کھڑدی۔ آئے ہائے، تھک پوندے بندہ، ہک بیمار آواں، ہک احساس نہیں تھیندا۔ احساس تھیندے۔ سویر دا کم کرینی آں تاں ݙوپہریں دا شروع تھی ویندے، ݙوپہریں دا کرینی آں تاں ولا شام دا شروع تھی ویندے۔ تے کیرا یوٹیوب دا کم سارا میں کرینی آں، ایکوں تاں ککھ دا ہی پتہ نہیں لڳدا۔ ایڈٹ کر تے اے کر، تھمب نیل بݨا، فلاݨی کم کر، ڈھینگڑی کم کر، او سارا میرے اتے ہوندے۔ اے اپݨا او مزدوری کر آندے، بس او ساہی ٻیٹھا ساکوں مل گھدی ٻیٹھا۔ سائیں کدھر ٻیٹھا؟ اپݨے ٻچیاں 60 سال کن۔ تے امان علی اپݨا او کارڈ ݙیکھ، ایں فون دے وچ ماموں کولوں گھدے سی فون۔ ایندے چا پاتے سی کارڈ، ایندے تے ہݨ کارٹون ݙٹھی پئے، بھیم والے کارٹون لڳے پئے، نہیں ݙیہدا پئے۔ شودا ٹی وی بھن سٹی نے، ہݨ شودے مجبور ہن، تنگ ہن شودے۔ ٹھیک پئے۔ ہیلو کرو ویورز کوں، ہائے کرو۔ اے آپس لڑدے ٻیٹھن۔ اے پہلے ݙیہدا رہ ڳئے، لیکن اے ڄاݨ کے اوکوں نہیں ݙیکھݨ چھوٹے کوں۔ ٻہوں شرارتی تھی ڳئن، ٻہوں حد کولوں زیادہ۔ اوکوں ݙیکھݨ ݙتا کر نا، بھیا نہیں، بھیا نہیں ہو، ہیں؟ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے، پرچھاواں تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ٹائم تھیندا پئے 4:30 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ تے ماشاءاللہ میں ہݨ کم واسطے ٻیٹھی ہاں، کم واسطے ای ٻیٹھی ہاں، لائٹ لڳی ہوئی ہے، کیونکہ برتن وغیرہ دھووݨے، فرش دھووݨے، ٻاہر والا پاݨی شاݨی چھڑکا شڑکا مارݨے۔ تے لائٹ کائنی، لائٹ آوے تاں ول کوئی کم کروں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ تے ابو وی انہاں دا تقریباً لڳے ڳئے ہن کم تے، او ول شام کوں آسن، مغرب توں بعد آندن او ولا۔ رحمان دا بستہ ݙتا ہاسے موچی کوں، سلائی کروائی سے، ہݨ ٹھیک تھی ڳیا بستہ۔ ݙٹھے وے۔ تے باقی رہ ڳئے نور دا بستہ۔ اے بستہ ہی پھٹیا پیا ایندا، ایندا نواں گھنݨے بستہ۔ اے ݙیہدے پئے ہوسو تساں اے۔ تے ایندا وی۔ تیرے پیسے دی انتظار ہے، او ملے نہیں ساکوں۔ بیٹا میرا اچھا ہے پیا۔ کم میں نال ہتھ بٹوا گھندے، میری ماہ نور فاطمہ وی ہتھ بٹوا گھندے، اوکوں پتہ ہے امی بیمار ہوندی ہے تے او کم کروا گھندن میرے نال۔ کرݨا تاں نہیں چاہیدا، لیکن میرے نال شودے کروا گھندن، اڳے نہ کرویندے، ہݨ کرویندن کم۔ امی اے چا کے اتھاں کھٹ تے رکھ چا میرے شیر۔ ٹائم تھیندا پیا ہݨ 6 دا، تے ہݨ میں ذری روٹی شوٹی پکاوݨی ہے ٻالاں دی، اوہی پکاواں۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، تے لائک تاں ضروری بݨدے، لائک ضرور کر چھوڑیا کرو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔